تفرجوا، هاي حكومة الجهل. هذه مطالب الشغل لمدت هكا. ما هو تو هذا جريح من امام الولايه. تو الراجل ضربنا بالغاز عند l'asthmatique. فرج، فهمتني؟ مش واحد ولا اثنين. ها الله يعينك، فهمت؟ هذه مطالب الشغل، هذه الوعود اللي لبت هكا من الحكومه. فرج سيدي، ومازال برشا ناس جايين خلاف اللي غادي في الكاموره. مش مازالت الحماية المدنيه، مازالت ما لحقتهمش، وبرشا مشاكل. الله يقدر خير، الله يقدر خير. نحي لها صباتها، نحي لها. ما تخاف، كلمي روحك، كلمي روحك صاحبي. تفرجوا تفرجوا ولا اقعدوا تفرجوا. طب الولايات الاخرى شوفوا، اقعدوا تفرجوا، اقعدوا تفرجوا. طب الولايات الاخرين اقعدوا تفرجوا. ما يسالش، صحيت، فهمت؟ وتدوير علي بالجهل. ها كلمي، ما مرات تكلم فيك. ها فرج. ها كلهم واقفين معاه. الحكومة والشعب، الحكومة على راسها. ما حسناش، ما تكلمناش ولا مثلنا حتى ما رواحنا. فرج. حالات الاختناق توها نعدي فيه مباشرة. هاكم الاخرين تتفرجوا، ناس جايينهم بالسلمية وهم ديما يستعملوا كف الغاز ويستعملوا ديما في مسيلات الدموع، وهاكم قاعدين تتفرجوا. كل شيء بعينكم، كل شيء بعينكم. ناس باكي نعديكم في فيديو اكثر من 30 دقيقة في متربك قدام الولاية، ناس ما استعملتش العنف، هم اللي بدوا الاولوية. هي تفرج، هذا عندي الكلام بتاعي. تفرج، ها واحد اخر راجل ما بين اجري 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 ان شاء الله يا ربي. صب في عقلك، في عقلك، في عقلك، في عقلك. هاك تفرجوا تفرجوا تفرجوا. انتم من الولايات الاخرى ابقوا تفرجوا علينا، ابقوا تفرجوا علينا يا مبلية كلكم مش رجال. والله لا فيكم واحد راجل، ينعبوكم وبو تونسكم قدام البلاس. هل الناس يموتوا هيكياتي قدامكم. فرجوا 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 في كل عينك. هذه وعود الشغل اللي وعدكم بها الشاهد. تفرج، ابقى تفرج. حالة شوفوا نعديكم من المستشفى ديالك، من مركز السجان التطوير، فهمتوا؟ تفرج، كل شيء على عينك، كل شيء على عينك. تفرج، حالة استنفار في تلف الطاقم الطبي، والطواقم الطبية ما عادش تنجم، فما له معاك ثم. نرجو بالله من الولايات المجاورة، نرجو من الولايات، نرجو من الولايات المجاورة. تفرجوا، كل شيء على عينك. الناس في السبيطارات، ابقوا تفرجوا هناك، ابقوا تفرجوا، ابقوا تفرجوا، ابقوا تفرجوا. هذه هي وعود الشغل اللي وعدكم بها الشاهد، وعدتكم بها النهضة، ووعدكم بها الباشا قائد السبسي. فهمت؟ تفرج، كل شيء على عينك. يا عيون. فهمت؟ تفرج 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 تفرج. قضايا مباشرة في كلام مستشفى الجهة. ما عملتوا شيء، ما يديروا تطاوين. تفرج تفرج تفرج. قضايا مباشرة من الاستعجال، هاكم تشوف. فهمت؟ ولا حالة استنفار، حتى الفرملية ما عادش ملاحقين. فهمتوا؟ ناس هاك تشوف، ناس تخدم اش كات من البارح، من البارح ناس تخدم. واحد اخر باقي شايف انا. فرج. واحد اخر باقي، واحد اخر، واحد اخر. فرج. هذه توا هاكم بتشوف التطاوين، هاكم وينها بن قردان، وينها اللي يقولوا توازير بنوضوا، وينكم؟ هذه السلمية، هذه السلمية بتاعها، هذه السلمية، هذه على الحمد لله يا ربي. قبل نص ساعة صور فيها ما صار حتى شيء قدام الولاية، وهم اللي بدوه، فهمت؟ لا بالقاه، فهمت؟ الغصب. السلمية يا باشي هكا والله صحيح، اقسم بالله لن نستسلم، ولا ننتصر ولا نموت والله. فرج. ها ما انا جماعة هذا كيفاش عاملين؟ مش عارف انا، هذا من الناس اللي في الكابور. فهمتني؟ حالة استنفار، معناها normalement ثم طواقم طبية تجي من المدنين، تجي من الولايات المجاورة، هاكم تشوفوا الناس انا قد هكا ولا حتى هذه التجهيزات بتاع الساعة المستشفى، فهمت؟ لا البلاد تعوم على البترول، تجهيزات ما ثماش déjà، والشباب كي طلب بحقه يضربوه بالغاز lacrymogène، على الاقل سيدي وفر له سبيطارات، كي تضربوا بالغاز lacrymogène تلقى وين تعدي عليه انت، ولا حاسبيننا مش عارفكم انا، حاسبيننا بشمرقه، حاسبيننا تابعين مانيش عارف، اقسم بالله واخد طالب بحقوقنا نولوا تابعين افغانستان، وواخد فهمت ليش شوكم الدواعش نولوا احنا هم حماة الوطن، انا لعنة الله عليكم انتم من الوطن الذي باع اولاده، فهمتوا يا كلاب؟ لا نحب تشوف فرش فرش فرش. اعطيني غير حاجة. لا اعطيني حاجة طيح به الغاز كان ثم يرحم حتى مش حاجة غير نديرها كان طيح الغاز. الكوكا، خذ الكوكا يا من الكوكا. شنو لطفي؟ لاباس لاباس. لا لاباس لاباس. لا حول ولا قوة الا بالله يا رب. عديه منا عديه منا عديه منا. هاكا ولد اختي جايبينها، هاكا بتشوف واحد طلع يصور، واحد جايب له اخوه، هذا ولد اختي جايبينها. فهمتني؟ والله غريب اقسم بالله. والله ماني عارف. هاكا بتشوف المستشفى الجوي بتاع تطاوين كيفاش. بعد ثم الناس ما عادش ملحقه. ثماش حتى كلمة فشفشه نصرحوا بها الجواز، ثماش فشفشه يا ولادي. ثماش حتى كل واحدة بتاع الفده، ثماش نعمل بها ضربه الله يرحم والديك. يا ودي لا انا نعدي والله نعدي بها في فرنسا اقسم بالله، انا عندي ال ordonnance بتاعي فهمتي، ونعمل بيك الروج خلاص. شوف لي غير واحدة زرقاء هذه بنشوف. لا لا غير اقعد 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 محمد محمد. ما همشي ناس طبعا ما شنو يا شنو حالك؟ لبس عليك بصحتك قد روحك باهي. انا ندوز عليهم بالغاز. انا جاي. ترى سنة ولد اختي وين يا ولد؟ وين؟ تحلوا لنا ال ceinture يا صاحبي، حلوا لنا ال ceinture، تحلوا لنا ال ceinture. شنو لطف؟ خويا ياسر، خويا ياسر كلام هو. انا دخلت. كريموجان فاسد تستعملوا فيها، هاكم تشوف متظاهرين. هذا نعمل لها ضربه يا حاج. شنو يعملوا؟ جيب لها. خلصها يا اقسم بالله كان ما جريتش باش خرجتها. لا انا ما بيني شيء يعني. انا غير عندي فده بس. شوي بركة شوي بركة مثال. لا يفرهدك خير من اللي والله براسي كبير صحيح. شوي فرهدك شوي وبعد تاني سهل. تنفس شوي. خليه. انا قلت لك شدك شدك. شد شد. حتى ما تشوف كل شيء على هيك. ناس بعد ما كنا نحكي معاه اكثر من 30 دقيقة و40 دقيقة سلمية ونهدوا في الناس وما تتدخلوش ولا للعنف، معناتها هم يستعملوا العنف. شنو هذا؟ هذا ما تشوفوا فيه شنو نرجع للولاية نفس ما انت بتنفس انا تو. هات اعطي واحد اخر. كمل كمل. لازم تاخذ شنو التجارة؟ التجارة تساعدك عبرك. ولا ولا من برا من برا. يعطيك الصحة كل التجارة. لا اله الا الله. فرش فرش فرش. صحيتي ان شاء الله عليك. عايش. راكم تشوفوا كل شيء عندكم، كل شيء في ال live. لا لا باس لا باس لطفي، لا باس عليك. لا باس يا سمية لطفي. ها هو بحبايا، ها هو هيك احكي موضوع صدق. انا يتكلم امور مريقله. لازم نرجع، لازم نرجع سنة، خلينا نرجع شوي نفصل على قبل نرجع للولاية. نفصل معناش. لاباس محمد. انا عندي لازماتيك هذاك علاش. اجبد نفسك، تقوى على نفسك اجبد. حساسية عندها. عندي تراوما حساسية. اقسم بالله عندي الفيديو، ريتا الفيديو عندي اكثر من نص ساعة سلميه، اكثر من نص ساعه، والله هم اللي بدوا، والله اقسم بالله. والفيديو معليش دقيقة أكثر منكم أنتم شوية. فهمتني؟ والله مسجلينها والله بالفيديو. سجلوا. سجلناها، لا كل شيء بالمباشر، الناس كنت تتفرج، الناس كنت تتفرج عليه مباشرة. بس بحول الله بس. ان شاء الله يعيشك. لا لا ناخذ من ربي كم نموت في البلاد يا سيدي، والله مش خايفين منها. قدام الولاية انت تسيبوا عليكم الواحد. والله هم اللي بدوا، والله. انا ناوي تخفي، فهمت؟ لا لا ترجع هيك ولا تدخل تحت؟ ترجع لا يحكم ولا ها؟ ايش بدي؟ الحمد لله تشوفوا كامل واحد، الناس كل تسعة. ضغط يا صحيح. لا لا لطفي طاح لطفي. ها وين ها نص يحكي معنا عملها من شارع النصر، يا من شارع النصر يطلع. هذا ما فيش شيء ده، بس معكم نشوف. سمية. الكفر يا حنا. انا مشكلتي عندي شيء، عندي شيء حساسية. هذا فرصة حول الله.